بسم الله الرحمن الرحيم. ڈولی چوک حسیب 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 پہلوان پٹھا مٹر پہلوان موچی تیہی دے بلال پہلوان گرمانی پیڑ دا اللہ یادی رکھے سے وقت نال اوسو شاہ بلال لگ شاہ حسیب لگ شاہ وکی پہلوان توڑا پہلوان مکاؤ میرے شیر مکاؤ میرے شیر مکاؤ میرے شیر مکاؤ جیویں بلال جیویں تاڑی مارا جا زوردار جیویں وکی گرمانی مکاؤ میرا بچہ شاباش تاڑی مارا زوردار شاباش اے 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 شاباش کیا بات ہاں جیویں دوویں مٹر دے پٹھے ایک تلے تے ایک اوتے شاباش اللہ یادی رکھے شاباش شاباشی پہلوان شابا بلال پہلوان شاباش اندر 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 میرے بچے شابا وکی پہلوان شابا میرے شیر توڑا مکاؤ کشتی شاباش جینے بلال جینے اسی شابا وکی شابا تو شاباش کیا بات ہے بلال پہلوان شاباش شاباش اللہ یادی رکھا ہے میرے بچے تاڑی مارا زوردار واہ بلال واہ واہ بلال واہ واہ حسین واہ اللہ یادی رکھی ہے شاباش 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 کیا بات ہے امان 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 مارکا ایک سونے اللہ دنا گنوا زوردار ہاتھ رے اللہ دنا شاباش جیویں بلال جیویں حسیب شاباش شاباش تاڑی مارو زوردار انہیں بچے دنا دی امان امان شاباش شیر شاباش شاباش بلال شاباشی پہلوان ساری یہ پکڑ بھاج میں برابر کرا دی زور بچے لگ گیا نہیں بچے شاباش جیویں بلال جیویں حسیب ایویں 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 سپیکر نہ بچا کرے شاباش شاباش برابر مارکا ہی میرے بچے نال انعام